بہرکیف چوہدری زرین وسیب دے اے خوبصورت نوجوان ہن جیڑھے اتھاں 125 کلو تلے لاہندے ہن۔ ہݨ اماراں کلو لتھے ودن۔ 35، 40 بندے دی روٹی پئے پکیندن میݙا سردارو۔ اے سعودی دی ہے۔ اے اپݨی برادری دا چیف ہے جیڑھا سر کڈھی کھڑے، مجبور ہے۔ حضرت مولانا عبدالراجہ صاحب۔ اے تاں ساݙی مزرعے دی گزران ہے۔ جعفر ہی نہ تھیسی۔ دھیریں دا ٻال نہیں لکدا ویندی۔ ادا اساں شام the time, ہݨ شام دی روٹی پکݨ واسطے سارے ݙو چار دوست لڳے پئن۔ چھی ست دوست تھی ویندن جیڑھے کہ روٹی پکیندن تے چار پنج دوست ولا بھاڄی پکیندن۔ اے میݙا سئیاں روٹی ہے۔ جے انہیں کوں آکھیجے اتھائیں تہاکوں شادی بک کر ݙیوں تے ٻیلی اتھائیں روٹی پکاؤ۔ آہدن اساں تاں سعودی لوگ ہوں۔ اتھاں ہݨ بغیر لگام دے ٻدھے کھڑن۔ حاجی راجہ ݙے حال، پاکستان ٹھیک ہے، اے ٹھیک ہے نظام؟ نال ایمان دے نصیب، رو نہ، سدھی ڳالھ کر۔ اے ݙیکھ، ستھݨ مونڈھے تے کم کریندا کھڑے۔ حاجی عبید، ستھݨ مونڈھے تے کم کریندا کھڑے۔ جی، دھاوݨ the time کائے نہیں ملدا دا، حقیقت ہے۔ کم انتہائی مشکل ہے۔ جیڑھے جوان مارکا ٻبھک ٻدھی پئے، یار پاسپورٹ بݨوائی کھڑوں، ساݙے ویزے دا پتہ کرا ہے۔ ہتھیں نال پیریں نال ہی ٻانہہ ٻدھی پیوں، مہربانی کرو، تساں گزران نہ کرو، اتھاں ہی ٹھیک ونڄو۔ واہ وے استاد آ۔ جیویں روٹی کوں چھکا سٹیا تھا، ہیں؟ اوئے چھوٹے پیڑے کر، توں ہی نندر لے۔ واہ واہ۔